برای شما کارتوشکا چیندیم. از همین کارتوشکا شما میتونید خوراک‌های ملی پزه یا سالادهای گوناگون تیار کنید. من کارتوشکا رو روان میکنم به طرف اپای صدیخان، به طرف مسکو، مرحمت اپای صدیخان. بعد به طرف شهلافان، مرحمت به گرمانیا. به طرف کازان کیجی، مرحمت. بعد به طرف بسیر 91 به طرف مسکو. به طرف زبینسو پنزا مرحمت. به طرف بیبی زینب مسکو مرحمت گرید تیار کردن گرید. به طرف شیرینگل تاجیکستان دوشنبه مرحمت. به طرف مملای این نبود مرحمت شما تیار کردن گرید. به طرف ستاره پنجکین ستاره کن مرحمت گرید. به طرف اوسیتجی مرحمت روسیه. دخترها از شما خواهش میکنم که خوراک رو گرفته بعد از آن به خانه ما مهمونی بیایید. از شهر کازان از اپای سویما با ما کارتوشکا اومد. باید ما با این خوراک آماده سازیم. امروز پیکانکا در تفدان آماده میکنیم. برای ما لازم است پنیر، زنبورو، گوشت قیمه، کارتوشکا، یک دانه پیاز، نمک و приправа. کارتوشکا رو پیوره میکنیم. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ana ha kartishkoy apay soyma ay kazan rasid omad. Apay soyma ma shmo da yak chalpak kartishkoy kunam ki shmo dam bgirin. عزیز و مهربان و подписчикои ман чалпаки бо картошка ваъдаи мо омода шуд. Умедворам ба шумо писанд меояд ки ба канали ман ва пенза обуна нашуда бошад обуна шавед. боқӣ худо ҳофиз. السلام علیکم رحمتی کلان اپای سایما جان کارتوشکا به تاجیکستان آمده رسید. خوراک ما آماده شد. کانال مادر تجریستان ما رو دستگیری نمایید. رحمت سایما خان با یک کارتوشکای روان کرده. من این کارتوشکای روان کرده شما یگان طعامی با لذت تیار میکنم. دوستان عزیز خوش آمدید به کانال ما کانال کازان کیجی. کسی آبونه است خوش آمده است، کسی آبونه نیست آبونه شود. دوستان عزیز دستگیری رو فراموش نکنید. ما امروز از کارتوشکا مخصوص طعام تیار میکنیم. شما تماشا کنید. مرحمت. ما کارتوشکا رو شیشه توزه کردیم، نمک کردیم موندیم. انا دیگمون تیار کردیم. باز ما روغن میدوزیم گرم شود. دوستان عزیز خیلی که میبینید ما ما کارتوشکا آماده شد، بیرون کردیم، دستکارت گرفتیم. اما اکنون بابای کارتوشکا رو با کلبسه قطعی مخته میکنیم.
тамошо кунед. дӯстони азиз, мо колбаса кардем, махкам кардем. Анакай болои и бо майонез мекунем. анака панира мекунем. Панира бояд аз тиёрка гузаронем. дӯстони азиз, мо паниро аз тиёрка гузаронида тамом кардем. анакун ба духовка мемонем. дӯстони азиз, ана овқоти махсуси гуфтагии мо тайёр шид. марҳамат тамошо кунед ва лайк, подписатсияро дариқ надоред. дӯстони азиз, ана овқоти махсуси мо тайёр шид. мо дар лаган гирифтем. ана марҳамат нӯши ҷон кунем. дӯстони азиз, марҳамат ба хонаи мо ина овқоти махсуси мо тайёр шид. марҳамат кунем. дӯстони азиз, як рӯзи мо бо картошка, имрӯз ба картошка пирашкии картошкагӣ тайёр мекунам. тамошо кунем. намак меандозем. намак ба тестаи пирашки дрож, орда медозем. тесташа мулоимат мегирем. амхе теста мулоимат мебиёяд. боз мемонем мерасад, пирашкиро сар мекунем. пирашки картошкадор тайёр шуд. ҳама каса биёед. биё. خیالش که من 24 ساعت در افیر شدگیم هیچ چی را نمیتونم. حاضی من ای کارچکا کاکلت میکنم، آلمان با اپای شلوار روی میکنم. رفتم کاکلت کنیم. هموطنان عزیز، اگر به شما این ویدیوی ما مقبول شده باشد، حتما به کانال ما ابونه شوید، ما را دستگیری کنید. کانال ما اوسیت جی. در آینده ویدیوی ناز در پیش است. اما ما این کارتوشکا رو از سویما گرفتیم. دوستان عزیز، قید کردن ضرورت باشد. اولین بار در طرف امریکا، اروپا و در روسیه پیدا شده است و اول کارتوشکا را همچون یک رستنی یدویی زهرناک میشماریدند، بعد آن را همچون در خوراک استفاده بردند. دوستان عزیز، حاضر ما با این کارتوشکا که در آلمان زندگی میکنیم و خوراک دومی آلمانی ها به حساب می رود، در تمام معرکه هایشان، در تمام طرفخانه ها از کارتوشکا خوراک میپزند. ما برای شما شوربای کارتوشکاگی میپزیم. لحظه با ما باشید. дуруди бепоён ҳамдиёрони гиромӣ, подписчикои азизи ман, катбониҳои зебои тоҷик, имрӯз барои шумо шӯрбои немисӣ мепазам. барои ин қаламфури булғорӣ, помидор, пиёз, сирпиёз, каме гӯшт, каме равған ва бисёртар картошка лозим аст, чунки сирри асосии хуштаъм шудани шӯрбои немисӣ ин картошка мебошад. барои ҳамин пеш аз ҳама картошкаро зиёдтар гиред. маззаашам хеле хуб аст. бартарии шӯрбои немисӣ аз тоҷикӣ он аст ки картошкаро бисёртар ба он истифода мебаранд. яъне ки ман ба шумо гуфта будам ки олмониҳо дӯстдори картошка ҳастанд. барои онҳо картошка хлеби дуюм я нони дуюм мебошад. бо канали мо бошед. саломат бошед.
رحمت سویمت جان برای کارتوشکا. السلام علیکم دخترای عزیز. امروز از این کارتوشکا یک خروس با مزه تیار میکنم. سلام علیکم دخترها. من امروز از کارتوشکا یک خروس تیار میکنم. در این کارتوشکا بودی تخم، خوکای خوشبو، روغن، پیازی در سرکه، زیتون. باز کارتوشکا رو آماده میکنم. مرحمت سویما جان کارتوشکای میکردگی داشتی. من از کارتوشکای چندگی شما ممکن که در خوردیتون کارتوشکای تای علوی را دیدگی باشید. من کارتوشکای تای علوی کردم. مرحمت همه کسا خوراکو را گیره به خانه ما مرحمت کنید. با تو چلنجی آینده را در خانه الله